المعمر. المؤمر عمري خديرته. أبو العباس. أبو العباس كنجان. أحمد بن أبي طالب. أحمد بن أبي طالب كنته. الحجاري. نسبان سا حجار كنتاته. إجازة للأول. أبا خيا في إجازة قديت. وسماعا للثاني. شيني خين جرچ كسي كسين أدي سجاني. ومنها. أما اللي أسانيد خيسون الراجي. روايتي له. أدي سخية خنين بخاري أدي سيا. عن شيخ الصالح. شيخ غاري ترى. الإمام. إمام خنته. ولي الله تعالى. عابد ربي خنته. أبي الفتح. أبي الفتح خنجنين. محمد بن الإمام. محمد بن الإمام كنته. زيد الدين. زين الدين. زين الدين كجنين خاروسات. أبي بكر بن الحسين. خنته. المدني. ور مدينة خنته. العثماني. خرانسا خرا عثمان عثماني جنتك خنته. العثماني مذهبا جن. سماعا عليه لأكثره. الردو إسا الردو بخاري سرچ كسيتنا ودي سيجي. وإجازة لجميعه. وانا في شفسا إجازانا قده. والشيخ الإمام. أما اللي شيخ إمامتين ناودي سجي. خاتمة الحفاظ. ودي حافظوني خنته. شمس الدين. حدودين كجنين. أبي الخير. أبا خيري خنته. محمد بن محمد بن محمد. خنته مكانسا. الجزري. جزري خنتا تبيتسا. الدمشقي. جزري خن نسباته قبيلة تولي لالتا. هاي مالجت دمشق جزرين قصة قصة جزري خنتاته. الدمشقي. بيتسا دمشق خنتاته. وقاضي العلامة. أما اللي قاضي العلامة ناوديسه. الحافظ. حافظ خنته. تقي الدين. نما دين كيسر ربي صداتو خنته. محمد بن أحمد الفاسي. محمد بن أحمد خنته الفاسي نسبة سا خنتاته. الشريف. الشريف الحسني. شريف الحسني قصي سا خنتاته. المكي. ور مكة خنته. قاضي المالكي. قاضي موتوني خنته. بمكة المشرفة. مكة قدفمتو تاتي ناوديسه. إجازة معينة. إجازة بكمتو تاتي. منهم. إسان سدين الراوية. لجميعه. بخاري لا. رحمه الله تعالى. رحمهم الله تعالى ربي سان شفا برحمة أقولوا. قالوا ثلاثتهم. جري سدين أمد بن نجان. أنبانا به. بخاري نوفديس جن. الشيخ الإمام. شيخ إمامته. الحافظ. حافظ خنته. شيخ المحدثين. شيخ والحديث خنته. أبو إسحاق. أبا إسحاق خنته. إبراهيم بن محمد بن صديق. إبراهيم بن محمد بن صديق خنته. الدمشقي. ور دمشق خنته. المعروف. بكما خنته. بابن الرسام. علم الرسام جچودان. قال. إني ما سنجي. أنبانا به. بخاري نوفديسه. أبو العباس. أبو العباس تقولون نبلا ما قرينا لما. الحجاري. حجار كنته اسمه قال سنة ندو قدته. وأخبرنا به. أما اللي خريف سنة تتفت بخاري من اللي نوفديسه. عاليا. جباب سه. الشيخ الإمام. سنة نقول عالي في نازل كبابيق شيخ إمامتين نوديسه. زين الدين. زين الدين كجنين. أبو بكر بن الحسين. خنته. المدني. ور مدينة خنته. المراغي. مراخي قصيصا خنتاته. ولد شيخنا. أبا شيخ خيني أبو الفتح خنته. أبو الفتح وقاضي القضاء. أما اللي مرة تفتح قاضي القضاة النافاس يجي. مجد الدين. نما مجد الدين كجنين فاروسا. محمد بن يعقوب. محمد بن يعقوب مكان ساخنته. الشيرازي. شيرازي قصي ساخنتاته. إجازة عامة. إجازة والقيس تاته. قال. إسان لچور راوجچو. قال جري لمن جن. أخبرنا به. بخاري نوفاسه جن. أبو العباس. أبو العباس. الحجار. حجار لالترا سدي دروغ الچلمه. إسان نواسه جن. قال. أبو العباس الحجار كن منجي. أنبانا به. بخاري نوفاسه. الشيخ الصالح. شيخ غاريته. الحسين بن المبارك. أنت مكان سا. الزبدي. زبيدي قتادة نسبان سا. قال Inninis Zubaydiin kun ni jee. أنبانا به Bukhaarii nuuf haasa'ee je. الشيخ الصالح Sheekha gaarii ta'e. أبو الوقت Abul waqti jedhanii yeroo eeggatamallee nuyi. عبد الأول بن عيسى بن شعيب Kan ta'e inni الهروي Harawii kan taate biittisaa. الصوفي Assuufiyyu mazaaban karaan isaa karaa suufii jedhan kan ta'e. قال Suufiin kunis ni jee. أنبانا Bukhaarii nuuf haasa'ee je. الشيخ الفقيه Sheekha fahamaa ta'e. عبد الرحمن بن محمد بن Kan jedhaniin المكفر kan ta'e. الداودي Addaawudiyyi mazaaban. Daawudii karaa jedhan kan ta'e karaan isaa قال akka jee. أنبانا به Bukhaarii nuuf haasa'ee je. الإمام Imaama أبو محمد بن عبد الله بن أحمد بن أنجل. حمورة haya السرخسي Saraqsii biittisaa kan taate. قال Inninis ni jee. أنبانا به Bukhaarii nuuf haasa'ee je. الشيخ الصالح Sheekha gaarii ta'e. محمد بن يوسف Muhammad bin Yusuf maqaan isaa kan ta'e. الفربري Farabirii biittisaa kan taate. قال Inni ammaas ni jee. أنبانا به Bukhaarii nuuf haasa'ee je. الإمام الكبير Imaama guddaa Bukhaarii galcha 12. أبو عبد الله Abu Abdullahi kan ta'e. محمد بن إسماعيل بن إبراهيم Kan ta'e. البخاري Bukhaarii kan hirkifamu. رحمه الله تعالى Rahmata isaa haa godhuu yaa. ولكل واحد من هؤلاء المذكورين Duuba jaruma hunda kan dubbanne kanarraa kan ta'eef. إلى Hanga البخاري Bukhaarii ga'utti أسانيد كثيرة sanad hedduun naa ta'ee je. بطرق متنوعة Karaa adda addaatiin ولي بحمد الله naaf faaruu rabbiitiin أسانيد غير هذه sanada kana malee jiruun naa ta'ee je. عن مشايخا كثيرين Sheekota hedduu irraa يقول تعدادهم lakkaa'uun isaanii kan dheeratu اقتصرت منها irraa hin gabaabbadhe على هذه الطرق karaa amma isinii dubbadhaa kana irratti yaa لشهرتها beekamuu isiitiif وعلوها gabaabbachuu isiitiif وسميت هذا الكتاب المبارك kitaaba barakeeffamaa kana ni yaame بتجريد الصريح qulqulleessaa addeessaa لأحاديث الجامع hadiisa الصحيح bukaariidhaatiif ta'e jeetii yaameya والمسؤول من الله تعالى rabbii koo kadhu أن ينفع بذلك tajridii kanaan naa fayyaduudha ويجعله tajridii kana naa godhuudha خالصة لوجه الكريم fuula rabbii arjaateetiif qulqullaawaa ta'u وأن يصلح المقاصد hamilee tiyyallee naa tolchu والأعمال dalagaa tiyyallee naa tolchu بجاه سيدنا محمد bittibaa'i sayyidinaa muhammadin nabi muhammad jala deemuun tawassuuleetii وآله وصحبه أجمعين akkana achirra bullaa وهذا gizeen amma jirru حين الشروع hogguudha kitaaba sun kaayuutti seenu yaanuuya إن شاء الله تعالى rabbiin ol ta'e fedhe haa achirra bullaa. ها؟